أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سلام عليكم ورحمة الله وبركاته. آئے ہم قرآن مجید پارہ نمبر 2 سورة البقرہ آیت نمبر 157-58 کی مشق کرتے ہیں. اولئک علیہم صلوات من ربهم ورحمہ وَأُولَئِكَ هُمُ الْمُهْتَدُونَ. إِنَّ الصَّفَا وَالْمَرْوَةَ مِنْ شَعَائِرِ اللَّهِ فَمَنْ حَجَّ الْبَيْتَ أَوْ اعْتَمَرَ فَلَا جُنَاحَ عَلَيْهِ أَنْ يَطَّوَّفَ بِهِمَا وَمَنْ تَطَوَّعَ خَيْرًا فَإِنَّ اللَّهَ شَاكِرٌ عَلِيمٌ. أُولَئِكَ عَلَيْهِمْ صَلَوَاتٌ مِّن رَّبِّهِمْ وَرَحْمَةٌ وَأُولَئِكَ هُمُ الْمُهْتَدُونَ. إِنَّ الصَّفَا وَالْمَرْوَةَ مِنْ شَعَائِرِ اللَّهِ فَمَنْ حَجَّ الْبَيْتَ أَوْ اعْتَمَرَ فَلَا جُنَاحَ عَلَيْهِ أَنْ يَطَّوَّفَ بِهِمَا وَمَنْ تَطَوَّعَ خَيْرًا فَإِنَّ اللَّهَ شَاكِرٌ عَلِيمٌ. الف پیشو لام کھڑی زبر لا اولا حمزہ زرعی اولائی کاف زبر کا اولائکا عین زبر آ لام زبر یا علی علی حاضر میم ہم علیہم صاد زبر صا لام زبر لا صالا واو کھڑی زبر وا صالوا تا پیش میم تم صلواتم میم زیر را مر را زبر با رب مر رب با زر بی مر ربی حاضر میم ہم مر ربہم واو زبر وا را زبر حا رح و رح میم زبر ما و رحمت دو پیشتن و رحمتن واو زبر والی پیش او و اولام کھڑی زبر لا و اولا حمزہ زرعی و اولائی کاف زبر کا و اولائک ہا پیش او میم پیش لام ملہم المیم پیش ہا محتا زبر تا محتا دال پیش وادو محتدون زبرنا محتدون الف سے نون ان نون زبر صا نس ان نس صاد زبر صا ان الصا فا زبر فا ان فا زبر الف فا ان الصفا واو زبر لام وال میم زبر را مر والمر وا زبر وا والمروتا زبر تا والمروتا میم زر نون من شین زبر شا عین زبر الف آ من شعا حمزہ زرعی راز لام رل من شعائر اللام کھڑے زبر لا حاضر ہی من شعائر اللہ فا زبر فا میم زبر نون من فمن ہا زبر جیم حج جیم زبر لام جل حجل با زبر یا بیتا زبر تا حج البیتا الف زبر آ وازر عین وع اوعتا زبر تا میم زبر ما اوعتا مرا زبر را اوعتا مرا فا زبر فا لام زبر الف لا فلا جیم پیش جو نون زبر الف نا جناح زبر ہا جناح عین زبر لام زبر یا علی علی حاضر ہی علیہ الف زبر یا ایا زبر طایت ایت طا زبر وا تو ایت تو وا زبر وا فا زبر فا ایت تو وفا با زر بھی حاضر حاضر ہی بھی میم زبر الف ما بہما واو زبر وا میم زبر نون من ومن تا زبر تا طا زبر وا تو من ومن تطوع زبر وا عین زبر آ
تطوع خا زبر یا خیرات و زبرن خیرا فا زبر فا الف زیر نون ان فإن نون زبر لام نل فإن اللام کڑی زبر لا فإن اللہ ہا زبر ہا فإن اللہ شین زبر الف شا کاف زیر کی شاکرا دو پیشرن شاکرن عین زبر لام زیر علی علی میم دو پیشمن علیم أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون إن الصفا والمروة من شعائر الله فمن حج البيت أو اعتمر فلا جناح عليه أن يطوف بهما ومن تطوع خيرا فإن الله شاكر عليم أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون إن الصفا والمروة من شعائر الله فمن حج البيت أو اعتمر فلا جناح عليه أن يطوف بهما ومن تطوع خيرا فإن الله شاكر عليم. آئے ہم ان دونوں آیتوں کی تلاوت کرتے ہیں. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون. إن الصفا والمروة من شعائر الله فمن حج البيت أو اعتمر فلا جناح عليه أن يطوف بهما ومن تطوع خيرا فإن الله شاكر عليم. أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون. إن الصفا والمروة من شعائر الله فمن حج البيت أو اعتمر فلا جناح عليه أن يطوف بهما ومن تطوع خيرا فإن الله شاكر عليم. انشاءاللہ آنے والی ویڈیو میں ہم اگلا سبق پیش کریں گے.